امام بھرا سال بعد قیدݨ بھیݨ دی قبر تے آ کے ڳل کیتی۔ ایہو کجھ ہی میں پڑھݨے۔ میں تہاݙے کول پچھداں، بھیݨ سݨی ہوسی نا؟ ٻولو۔ قبر ہل ڳئی۔ سجاد سݨے تاں آواز پیا آندے، چن ویر ہمیشہ جند ماݨے، رب تیکوں وطن پچاوے۔ گھن ونڄے نال خیریت دے پھپھیاں دے ویر کچا۔ بی بی آہدی اے، ہک عرض کریندیاں باقر جیوی، جے ترس حضور کوں آوے۔ آہدی اے، چا کے شام دے حاکم کوں میݙی قبر تے شمر نہ۔ امیر ہے، امیر ہے جیندے منہ چوں ہے نہیں۔ چا کے شام دے حاکم کوں میݙی قبر تے شمر نہ۔ ہک سطر تہاݙے ماتم دی پڑھݨا چاہنداں۔ اپݨے حصے دی نوکری میں لوئی کھڑاں، ایہو کجھ ہی میݙا ٹائم ہے۔ چھاں تے ٻاہوݨ آلیو، میکوں ذکر دی قسم، جے تک قبر تے چھاں رہی ہے، ماء قبر تے نہیں آئی۔ چھاں ہٹی، اے جیویں اڄ تساں ٻیٹھے ہو، دھی دی قبر تے ٻہہ ڳئی۔ جیڑھے ہتھ آزاد ہن، سال توں بعد دھی دی قبر دو ودا کے آہدی ہے، اٹھی مل سکینہ ماء کوں۔ یثرب میں ویندی پئی آں، ناراض توں نہ تھیویں، تیکوں چھڑیندی پئی۔ نہ میرے خلوص اچ کمی، نہ میری نوکری اچ کمی۔ ایہو مرثیہ پڑھ کے دعا گھن کے منبر بزرگاں دے حوالے۔ آواز ہے، سکینہ، ماء ملݨ آئی۔ تیݙا ہاں ہلے یا نہ ہلے، قبر ہل ڳئی۔ آواز ہے، سارے جو ویندے پئے او، توݨے توں تاں ٹک پو۔ دھی دی قبر تے ہتھ رکھ کے آہدی ہے، کیویں ٹکاں؟ سݨ لے میں۔ تیں سمݨے ٻچڑی چھاں تے، میݙا دھپ دے نال پیار ہے۔ تیݙے پیو دا زخمی لاشا ݙٹھا دھپ تے بے قرار ہے۔ او جیڑھا کیتا ہا میں وعدہ، اوہو نبھیندی پئی آں۔ اٹھی مل سکینہ ماء کوں۔ تساں پڑھݨ توں ہی میری طبیعت سمجھ سڳدے ہو۔ اے تاں صرف نبھدی نہیں۔ حاضری دا وعدہ ہئی تے حاضری لوئی کھڑاں۔ آغا جی، ویݨ ہی سݨنے، دعا ہی کرنی۔ میرا یقین ہے، یکم توں گھن کے 20 محرم دے ایں ویلے تک جیندی ہائے نہیں نکلی، ایں ویݨ توں بعد نکل ویسی۔ پاک سیدزادیاں کول آ کے آہدیاں ہن، بھرڄائی، مویاں نال مر کوئی نہیں ویندا۔ ساݙی حسرت ہے، اساں بھرا دا چہلم کربلا کرݨے۔ آہدی ہے، علی دیاں دھیاں، اگر تساں چاہو وقت روک سنگتیو، وقت روکو، پاک سئیݨی دے اڳوں ہتھ ٻنھ کے اصغر دی ماں ویݨ کر کے آہدی ہے، تساں گواہ ہیوے، تہاݙے پاک گھر دے وچ ݙو اولاداں میکوں ڈھئیاں، اصغر ہے پیو دے کولوں، دھی چھڑیندی پئی آں۔ بی بی آہدی ہے، میں خالی جھولی آئی ہم، میں خالی ویندی پئی آں۔ ایویں ہے کرنا جیویں ہݨ کیتی وی۔ او میں خالی جھولی آئی ہم، میں خالی ویندی پئی آں، اٹھی مل۔ آخری ویݨ، پاک سئیݨی۔ اڄ میݙے ہتھ آزاد ہن، بس اتنی اجازت ݙیو، اڄ دھی کول ہک سوال کرݨا چاہندی ہاں۔ اڄ ہتھ آزاد ہن، سال بعد اڄ ہک در دی دھی کول معافی منگدی ہاں۔ کیڑھا سوال؟ قبر تے ہتھ رکھ کے آہدی ہے، سکینہ، ماں پچھݨ آئی ہئی، کیڑھی ڳالھ؟ پیو کول سمدی ہاویں، اتھاں نندر کیویں آئی ہئی؟ سر تے ہتھ رکھ، او زخمی کناں چوں ٻچڑی رت ہݨ وی واہندی پئی ہئی۔ بی بی آہدی ہے، جیڑھا کفن نہیں پوایا، او میں معافی منگدی پئی ہاں۔ اٹھی مل، مالک حاضری قبول۔